كيما هكا اسمه اللاب. الان راح نروح ندير check-in، راح نشوفوا الجوية الليبية كيفاش راح يكون ال business class تاعها، نبداو نكتشفوا هذه الرحلة الغامضة. وما تضحكوش عليا، اول مرة راح نسافر بهذه الحقيبة اللي هنايا، منعتني نمشي بال backpack، لكن هذه المرة خديت هذه. Do you have COVID test? Coronavirus? Yes. President, what he said for France. True is true is true. Yes. Your gate number A9. A9. Okay. Okay. هي اطلع كل ال gate بالله بسرعة. يلا. بسرعة ال gate. Okay. وفي التقاط سعود لديكم وضع جميع أمتعتكم في الأرفف التي هي أعلى. مرحبا بكم على متن الخطوط الجوية الليبية. ركبنا الآن، تشوفوا ال business class تاعهم واسع، فيه زوج كراسي منا، زوج من هنا، زوج من هنا. عندهم اسطول تاع طائرات ايرباص، لكن معظمهم تضرر في الحرب. هذه واحدة من اللي بقاو. بدينا المشاكل. خرج لي هذا الكرسي هنا، نجرب نطلعه لفوق خلاص. هذه بوينغ. نظن انه رانا فوق اليونان الان. مدة الرحلة لليبيا حوالي 3 ساعات، والحاجة المليحة في الكرسي هذا انك تطلق روحك خلاص وترقد، ترقد كي ترقد خلاص. الان راهي جات الماكلة، خلينا نشوفوا المميزات تاع الاكل في ال business class. دجاج ولحمة سمك. Sorry? Chicken. I speak عربي. عربي يلا. جزائري. اهلا وسهلا. الله يبارك فيك. مرحبتين. وش فيه؟ في لحمة ودجاج وسمك. حلو جاب سمك. شكرا. اصحابك تركي. لا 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 جزائري. مرحبتين. شكرا جزيلا ما شاء الله. باين عليها نزيكة بكري. حبيت نقول لكم انه الاكل البحري مش normal، لذيذ جدا والله، احسنت الاختيار. عندهم الحميص، شحال عندي ما كليتش الحميص، حميص خويا حار. رحلتي هذه نقدر نصنفها على أنها رحلة العمر، بحكم أنه الأعوام الماضية ليبيا شهدت أحداث مؤلمة، والإعلام دائما ما يشارك الصورة النمطية اللي تخوف. وصلنا المطار معيتقة الدولي بطرابلس. مانيش عارف واش ينتظر فينا، لهذا خليونا نكتشفوا ليبيا مع بعض. Okay، راني في هذا المكان هنا يسموه ساحة الشهداء، ميدان الشهداء تاعهم، وهذا اللي ورايا كان بكري اسمه بنك روما لما كانت ايطاليا هنايا. بالك مش المعنى تاع هذه الاشجار هنايا تاع النخيل؟ في الاحتلال الايطالي عدموا هنايا شهداء ليبيين، والعدد تاع النخيل اللي هنايا يمثل العدد تاع هاد الشهداء اللي اعدموهم. فراني نشوف 1 2 3 4 5، كاين 14 نخله هنايا. اصلا كاين عرس نصوره صوني كيما حنايا. مبروك عليه اللي تزوج، رانا نحضروا عرس ما تقلقوش. يا حد الزين، يا حد الزين، ويرعاكم ربي من انستنا في ليبيا. الله يبارك فيك. هذا ياسمين فل، هذه لما يتزوج العريس لازم يلبسها، كون ما يلبسش كيفاه ماهوش ليبي، ماهوش ليبي. يا حد الزين، ويرعاكم ربي من العين. Okay، والان رانا خارجين من طرابلس ورايحين مسلاته ان شاء الله. وش كاين في مسلاته؟ في عرس ليبي، في عقد اللي هو الخيل، مسابقة الخيل، يعني راح تتخلط ان شاء الله، حاجة مليحة. هي خلاص رانا ماشيين، خرجنا من طرابلس دوكا، الطريق راهي مفتوحة، كل شيء عادي، واحد ما يخرط بيكم. كاين شوية زحمة هكا بصح غير تخرج منها خلاص، لانه الناس كل رايحين للبحر الان. واحد هاز معاه 10 كراسة ومشوى، واحد هاز معاه les bouées. المهم ليبيين week-end تاعهم خميس العشية والجمعة والسبت، يعني خلينا نقولوا الجمعة والسبت، خميس العشية كيما حنا كنا وقت خميس وجمعه، شغل نص النهار برك نخدموا الخميس، فتقريبا عندهم بزاف حاجات كيما حنا. وسهلا. عليكم. شو الاخبار؟ الله يبارك فيك. الحمد لله. اهلا وسهلا، تفضلوا. السلام عليكم. اهلا وسهلا، لاباس كيف حالك عليك؟ شيخ؟ لاباس؟ سي الامور؟ الحمد لله. صح لاباس؟ الحمد لله. اهلا وسهلا بكم. السلام عليكم عمو، كيف حالك؟ بخير. مرحبا، تحياتي، كيف حالك؟ اسمها مسلاطة. مسلاطة. مسلاتة. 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 واش تشتهر هذه المنطقة؟ زيت زيتون. زيت زيتون عندكم. زيتون اكثر ما حاجه شاء الله. زيتون. واش تسموها القهوة هذه؟ قهوه عربيه. عربية. عربيه. قهوة لا ماكش قهوة. شوي شوي. بارك الله فيك، شكرا. تقولوا كلمة قهوجي؟ لا مش هلبة. مش مزال. أنا قهوجي اللي يسربي القهوة، هي أصلا من تركيا كي تقول قهوجي. راهم عازمين 41 خيل. عقد 41 مجموعة. عقد. المجموعة شحال فيها؟ 12 13 كل عقد او اكثر. كل 40. عقد قداش يكون فيه العدد؟ 27 28 30 32. يكون فيه من 27 من 30. 27 ل هذا لا 30 31 على المضمار على الملهاب. جابونا أكلة الأولى اللي راح ناكلها، أكلة ليبية، البازين. بازين. البازين. مسلاتة. البازين تاع مسلاتة. راني نشوف في رجل تاع غنم. غنم. غنم اوكي، جبتو بطاطا، وهذه المدوره كرشه تاع لا مش كرشه. هذا كل دقيق. ايوه. حسبته عصبانه. ذاك ما يبانش عصبان، شوف غريب انا عصبان. هذا دقيق شعير. ايوه. شوف النخاله اللي هو البقايا تبع الشعيره. إيه، يعني هذا غني. اي جدا. ديروا معاه القارص والفلفل. ايوه لازم. لازم حار. لازم. وبعدين في طبعا هذه الطبيخ بتنصب هنا. طبيخ هذه تسميها. أيوة. المرقه. المرقة. مرقه حمراء. هذا اسمه حلاب. حلاب. ايوه. بالحاء. الوعاء هذا اسمه بالحاء. حلاب. الوعاء نفسه. هذا يسموه الحلاب. وعلاش غالقينه هكا؟ على خاطر باش ما يخرجش المرقه، ما تخرجش. باش ما تخرج إيه. ويبقى سخون عجل الهواء. ايوه. ممكن تقفله بهذه، تاخذ شويه من هنا ويقفلوه من البيت من جوا. مليح. حلاب. وعندكم العاده تاع تغسلوا يديكم قبل الاكل. ايوه. ماشي نشوف المغارف هنا والفراش. والله اكثر شيء احنا عندنا. تاكلوا هذا باليدين؟ باليدين. تو انت مشكله انت هو. لا مانيش مشكل، ناكل ما تخافش. قال لي انت ما تاكلش بيديك، كيفاش هذه؟ انا خليني الاخر. كيف الاخير؟ انت اول واحد على اليمين بالعاده، انا يلا اول روح. واحد يوصل على اليمين. قال لك العاده. تبي العادات، انت اول واحد على اليمين. العاده. يلا الاول اللي علمنا ولا يوصل. اوكي. هذه العادة شفتها في المغرب وطاجكستان وباكستان ايضا. هذه لحمتك انت تو. اوكي هذا هذه نصيبك. تاعي. نصيبك في انا وياه، انا وياه. لا نصيبك انت. يا راجل. اسمع اليوم لازم نلعبوا باش بروح قوية، والا ورا ما كليناش بيتزا. يا وكلني بيتزا قبل ما نجيو. قلت الطريق طويل، انا قلت ما تجوع. 100 كيلو لهنا غير هنا. بيديك باش نتفاهم. يا اخي لا هنا فيه هنا ضروري. وزيد لو حاجه ثانيه نباتي والله غريبه، راهو حاجات غريبه تو كان جاب لي. لحم طايب زبده كيما نقول. لا ها. تفضل شيخ. يا والله بسم الله. انا قبل كليت اللحم بيدي وكل شيء، بصح بطاطا اول مره. انا انسان نيه، قالوا لي بعدها انه البطاطا كان لازم نخليها مع البازين تتخلط. ما ناكلهاش وحدها؟ من المفروض مش وحدها. مش وحدها. انا كليتها وحدها على غالب، ما قلتوليش. زيدوه. خبروني. انا لقيتها بنينه دخلت عليها. خصوا لك واحده ثانيه. لا زي او كان واحد غير. من هنا لازم كي تكون معروض في بلاد جديدة لازم تسأل على كل خطوة كيفاش باش ما تبهدلش كيما انا. نتعلموا من الاخطاء. هذه الاكل ديروها الا في الغداء ولا في العشاء ايضا حاجه مشابهه لهذا. في المناسبات الاجتماعيه اكثر رئيسيه. كما حنا نديروا شخشوخه في الشرق. هي بعدها فهمت انه اللحم والبطاطا اللي كليناهم كانوا غير مقبلات لاكله البازين. مازال الصح. والان توا نقولوا بيرفس لك، خلينا نقولوا الرفس هذا، يرفس البازين. الرفس. يرفس البازين. يعني بس بروحه يتعلم، ضروري يتعلم. الرفس مش رفس. مش رفس، يقول يرفس البازين. يعني تخلط البازين كويس كويس. okay. نقول الطبيخ يختر يعني ولا يخدر. موجودة ما يسمىش. تقدر تنقص منها، مش لازم كاملة يعني، تاخذ واحدة بس طرف وطرف ثاني. ما هي موجودة هي لون ولا لازم ضروري بعد تخليها وقت. ترجيه يبرد شوية. لا هي قصة الطبيخه صح سخونة. Okay. تفتت البطاطا هذيك وتخليها تبرد شوية. طبعا طريقه الرفس، شوف تشتغل القطعة، تعمل ترطب شوي. يلا انتم بتخلوني يعني اكل بروحي. يرفسوها انتم. هيك زي تو. ايه زي تو. كل واحد ياخذ قطعه. واحد ياخذ قطعه. لا يلبس براحته تو يصور. لا يلبس. وهذا السر اللي يميزها عن غيرها. لازمك تخلط بيديك، تمعس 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 تمعس، والمرقه هذيك سخونة يعني لازمك تسايس شوية، ويخلطوا معها البطاطا وياكلوا بيديه. نسألك سؤال ممكن jamais سمعته، ولا مرة سمعته في حياتي. وعلاش هذه ما يخلطوهاش قبل ويجيبوها مخلطة ظهر؟ هذه في اللي يدير فيها طريقة. صح. بس يديروها كاينة. ما يديروهاش البيت، يديروها المناطق مشهورة هنا زي ما نقولوا احنا جيراننا ترهونة. في اللي يعملوا فيها هيك، ياخذ فلفل زيادة. ايوه. هذا كله يعملوه هيك كله، يكسروه معاه ويدوروا عليه، ويتبرع واحد من المجموعة يخلطها كلها مع بعضها ياكلوها جميع. احنا عاداتنا هيك يعني. العادة أنها كل واحد ياكل واحد، كل واحد يديرها بيده. راح نزيد معاه شوية فلفل باش تدير شوية حرور. شوف غادي. لا تمام حاجة غير كي تحركها بيدك تحس روحك قاعد تاكل فيها صح. شغل السخانه تطلع لك في يدك قبل ما تذوق. صح. هاي بسم الله. بنينه ما شاء الله. غدوه كي تلاقى واحد ليبي في الخارج قول له دير لنا البازين، الا ما عرفش يديرو معناها موش ليبي. الحمد لله كملت. شوفوا العرق كيفاش يسيح، مباراة كانت قوية وجهد عضلي كبير. اخر حاجة ديرها لما تكمل هكا باش تمسح الصحن تاعك وتكرمو، تمسحو كيما هكا وتقول الحمد لله. بصراحة نشوف فيهم زادوا جابوا صحن من هي تاع مقارونه، ما فهمتش الى هذا الطبق الثاني ولا جابوه لشخص واحد اخر. ما شاء الله غرماء دلاع، سمو دلاع، سمو دلاع حتى هما. وهذا قلعاوي بطيخ فقوس المرحوم، يقولوا قلعاوي وبطيخ. كيفاش مبكبكه ياكلوها بهذه؟ اسمها جديدة هذه في 2020 اخترعوها بالشوكة. تعال يا علاء. مقرونة كما عندك. هم احلى بطل وبازين. سؤال صعب. سؤال. لا انا البازين كنت معاه قلبا وقالبا. ايوه. اما هذه موالفين بها. ما عندكمش حاجة مشابهة هذه البازين؟ non ما فيش. non. البازين ممكن كيف يبس اكثر شيء. لا عند توانسة عصيده. عصيده تختلف. عصيده. بتجيب فرينه مش نفسها. تعرف الطريقة تاعك تغمس وتدير، اول مرة نشوف. السودان عندهم العصيده حتى هم. حتى الافارقة يديروا العصيده، النيجيريين هاي يديروا هذيك البيضة، هذيك الابيض هكا. عصيده، هذيك عصيده بدقيق الفرينة، هذا البازين دقيق الشعير. شفتوا كيف الاختلاف. الحمد لله كملنا الماكلة، والان وين رانا رايحين؟ راح نشوفوا الخيل كيفاش هنا يحتفلوا في ليبيا بالعراس تاعهم. وليت ثقيل على بالك، ما نقدرش نشطح، ما نقدرش نرقص. انا منير، انا جاي في الطريق. وكيف هنا العراس؟ كاين عرس واحد ولا كثير من العراس يتلموا فيه؟ لا واحد بس. هذا كله عرس واحد. كله عرس. وكيف كل هاد الناس يجوا اصدقاء ولا؟ كل اللي بيجي يتفضل. وكيف يعرفوا؟ يعني ما هو شنو يديروا؟ تو زي امس هذا طلع زي احنا نقولوا له درس، هذا الصينية درز، طلع 570 درس في الليل، مش عزومة طبعا، هذا للضيوف اللي هم اصحاب الخيل وبعدها يعني الناس تسمع يعاودوا يجي، اللي يسمع يجي يعني مش للاكل، يجي يشاهد، يجي ايه يعني يتفرج هو. OK، يعني هو زي المتنفس تو الوقت الحالي عندنا احنا. كاين المباراة. ايوه، فيها تحديات هي. كم تقريبا تقول كاين حصان هنا؟ حوالي 850 حصان. 850 حصان. أيوة. فارس، حيكون فارس مرات اكثر دي متوسط. متوسط. اللي عنده 106. اعطاك 25 وفي اللي يوصل عند ال 34 العقد نتاعه مع بعض. وكيف يتواصلوا مع اصحاب الحصان هذا، يعرفوا بعضهم؟ اي كيف، طبعا في رابطه. في رابطه. ايه، وهم اصحاب الخيل. نحن هنا نقول زي الرابطة في كل منطقة. عندهم ناس يعرفون في الزاوية الغربية وفي مصراته مثلا وفي الزنتان وفي طرابلس وفي تجوره وفي، يتصلوا بهم ويديروا لهم رسالة، يقولوا لهم باش تفضلوا احنا عندنا فرح وتجيبوا الخيل نتاعكم، يحدوا لهم اليوم ويوتوا لهم، يجهزوا لهم السكن. طبعا الاقامة لازم يجهزوا لهم اقامه. صاحب العرس هو اللي يجهز الاقامة. اي، لجنة متوليه الامر هذا. OK. ناس تتكفل بالاكل وناس تتكفل بالمية وناس تتكفل يعني حتى فتح الطريق. وطبعا عندهم بالنسبة لاصحاب الخيل هذا عندهم برنامج خاص. مدايرين لهم كل عقد، مدايرين لهم مجموعة 4 5 انفار يتواصلوا معاهم في كل شيء. سكر انزلوا. انا راني متاكد بلي راح تكون حاجة مهبوله، حاجة مش normal. ان شاء الله. هذه هنا عربه جوا فيها حصان عارف صح. كاين طريقه ثانية. الطريقة الثانية، وممكن يكون الكاميون اكبر من هذا، يشيل ممكن 10. يا عمي انت شنو اسمك؟ انا اسمي خبيب. خبيب. ايه، وانت وش اسمك؟ انا مفتاح. مفتاح؟ ايه، عاش الاسامي. عاش الاسامي خويا مفتاح. حلو خلاص. عريض الكفن بالفنادق، خفيف ضربته في كل مدعاس، اليابان صار العنادي. صلوا على النبي، اللي يصلي على النبي يربح. خايف يطيحوا عليا هذا. غادي نرحبوا بك سيدي، مرحبا بك وبقسنطينه ومستغانم وبسكره والاصنام والجزائر وسيقو ومغنيه وبالعباس، وراك زوين دابا في البلاد ديالك وحق الله العظيم بحال فاميلي انا. رانا غير نرحبوا بك ونقول لك راسلان ليبيا وسلاته الجزائر. هذا كله كان تسخين فقط لما هو أكبر، اجتماع العقد أو بما يعني مجموعة الفرسان مع بعض. وهنا يزيد الحماس، يمشوا خطوة بخطوة لنقطة البداية، والهدف أنه لازم ينطلقوا كامل في خط واحد ويشكلوا لوحة فنية تعني روح الفريق. يلا يلا يا رحمن يا رحيم، صلوا على رسول الله. جو. كيفاش داروا؟ طيارة راحوا. غاشي كبير هنا. راح نحط الكاميرا هنايا في الطريق اللي يجيو عليها الاحصنه، ان شاء الله ما يكسروها عليش برك. نحفروا لها حفره مليحة. راني شريتها جديدة ال GoPro هذا هو الاستعمال تاعها، والله غير شريتها جديدة. راهم جاو. اوه شتو كش فاتت؟ استرنا ربي يا محاينك. مش كل مرة تكون انطلاقة موفقة، مرات يكونوا في حوادث مأساوية. طاح واحد، طاح واحد دابا واحد طاح. شوف شوف هرب له الحصان. خليه خليه تو حول حول. أرجو من فريق الإسعاف التوجه للقراع. رجاء. او هزوه في السيارة تاع الشرطة وراه يمشي. نعاودو نشوفوا هادو ما شاء الله، شوف كيفاش جايين السرعة. شو الشيء المميز فيها يعني؟ انه يكون خط واحد. خط واحد. ايه لما يكون خط واحد هذا يعني درجه اولى. انا نشوف فيه مثلا جديد ما نعرفش، شوفهم نفسهم كلهم قاعدين يمروا نفس الطريقة، وشو المميز؟ هو الفكرة من كلمة من الخيل هذا او كلمة العقل، انها هي مجموعات، في اللي 20 وفي اللي 25 وفي اللي 30 جواد يعني، وفي اللي 32 و35. الميدان هذا في مكانين، مكان ينطلقوا منه ومكان ينتهوا له. المكان اللي ينطلقوا منه الجواد في وقت واحد، في توقيت واحد، وينطلقوا في السباق. لازم من متعه المشاهدة انهم يكونوا خط واحد، يعني الانسجام. الانسجام، والفرسان اللي موجودين هذوما يتحكم في سير الخيل، مرة يزيد ومرة ينقص، لين تكون الامور من تطلع بالطريقة اللي شفتها تو انت. فهمت. انا لحد الان هذول اللي شفتهم الان هما افضل واحد جاوا خط واحد. اي لا ما نقدرش نقول لك هذا افضل رجل، لان ما حضرتش انا في الاول، جيت متاخر شوية، لكن هم كلهم يعتبروا ممتازين وكويسين، وبارك الله فيهم ويسامحونا في تعبهم. ان شاء الله. ان شاء الله ما نجوهم الا في ساعة مباركة يا رب العالمين. ان شاء الله. بارك الله. طقطقة حوافر الخيل ذكرني فيلم الرسالة، وسمعت انه تصور جزء كبير منه في ليبيا، وتم الاستعانة بخبراء الفرسان الليبيين في التمثيل. صديقي من الصباح وانت تتبع فينا، هاي قول كلمة. كيف اسمك؟ مفتاح. مفتاح؟ إيه. يلا يفتح عليك ان شاء الله. ما عندكش حصان؟ لا. ما عندكش حصان؟ لا. كيف من مسلاتها ما عندكش حصان؟ الله غالب شو بدي. الله غالب، لما لك جيبوا لك حصان. ويمر من امامنا نادي الميثاق مصراتة، ويهنون السلطان باجمل التهاني والتبريكات، وراكم صحيتوا واعطيكم الصحة وربي يسلم. تحية شكر على هذه المشاركة في افراح عائلة ظنون. راكم صحيتوا واعطيكم الصحة. كان يشكر فيهم هادو راهم مروحين، عقد معنا groupe تاع الصينه، وهذا عقد جديد هذا. حني علي حني حني علي بنات الريح، حني حني علي وجودي، حني علي وجودي، انت عز ورده من جدود جدودي. عقد القصبات مسلته سيروا وعين الله ترعاكم. لاحظت انه حب الخيل مش فقط لكبار العمر، حتى الصغار متربيين على عشقه. شاركونا في التعليقات وين ممكن تشوفوا حاجات مماثلة، وقولوا لي إذا عجبتكم الحلقة ولا لا. سالم.